Vrijdagavond sprak ik met vertegenwoordigers van de Joodse gemeenschap in Amsterdam. Dat was, minder dan 24 uur na de antisemitische geweldsuitbarsting in Amsterdam, een zeer, zeer indringend gesprek. Dit is waar we altijd zo bang voor waren, zei een van de deelnemers. Laat dat eens op u inwerken. Dit is waar we altijd zo bang voor waren. Mij laten die woorden nu al een paar dagen niet los. De angst die eruit spreekt, het gevoel van onveiligheid, het gevoel als groep in de steek gelaten te worden, het is onverteerbaar en het is Nederland onwaardig. U begrijpt dat we in de ministerraad uitgebreid stil hebben gestaan bij de afschuwelijke gebeurtenis in Amsterdam. De schok, de schaamte, de boosheid zijn na 4 dagen bepaald nog niet minder geworden. Bij mij en de rest van het kabinet in ieder geval niet. Want de beelden die we de laatste dagen hebben gezien en de verhalen die we horen zijn in één woord stuitend. En ik heb ook de beelden gezien. En gezien dat een specifieke groep jongeren met immigratieachtergrond oververtegenwoordigd is in die hit- en run-acties. Het is duidelijk dat we wat te doen hebben met elkaar in dit land. Een groep die onaangepast gedrag vertoont, die op geen enkele manier past in de open en tolerante samenleving die Nederland is. Intolerantie kunnen we niet met tolerantie beantwoorden. Daar moeten we hard tegen optreden en een grens trekken. De daders zijn moreel volstrekt ontaard. Hun daden zijn schokkend. En ja, ik weet dat er ook beelden en verhalen zijn over het gedrag van de Maccabi-supporters. Dat is allemaal in onderzoek en het is belangrijk dat alle feiten boven water komen. En ja, er is in ons land een groeiende groep mensen die grote moeite heeft met wat er in Gaza gebeurt. En ook daar moet ruimte voor zijn. Ook daar moet het gesprek over gevoerd kunnen worden. Maar ik ga het probleem niet kleiner maken dan het is. Want er is niets, helemaal niets, dat als excuus kan dienen voor het doelbewust opzoeken en opjagen van Joden. Er is niets dat antisemitisch geweld rechtvaardigt. Er is niets dat goed kan praten wat er in de nacht van donderdag op vrijdag in Amsterdam gebeurde. Het was onversneden antisemitisme. Onversneden antisemitisch geweld. Het wijzen was kabinet onvoorwaardelijk van de hand. Het moeten we als land onvoorwaardelijk van de hand wijzen. Het spreekt vanzelf dat de daders zo snel mogelijk moeten worden opgepakt en vervolgd. Dat heeft nu ook absolute prioriteit van politie en justitie. Daar wordt met man en macht dag en nacht aan gewerkt. En ik wil vandaag mijn waardering uitspreken voor alles wat de Amsterdamse Veiligheidsdriehoek de afgelopen dagen met enorme inzet heeft gedaan. In een stad als Amsterdam is de rechtsstaat nooit rustig bezit en ik geef het iedereen te doen om onder zo'n hoogspanning zaken in goede banen te leiden. We hebben het ook gisteren weer gezien op de Dam. Tegen uitwassen zoals die van vorige week passen alleen harde maatregelen. Tot hier en niet verder. Maar we moeten als land ook verder met elkaar. En dat betekent dat we antisemitisme een halt moeten toeroepen. Dat we het moeten uitbannen. Het betekent ook dat we elkaar moeten blijven vinden in een luisterend gesprek. Een gesprek waarin het ook gaat over integratie, opvoeding en onderwijs. En dat is een zaak van lange adem en van ons allemaal. Daarom heb ik voor morgen een sessie belegd in het Katshuis met vertegenwoordigers van de Joodse gemeenschap, maar ook van het lokaal bestuur, sportbestuurders, onderwijs en bedrijfsleven. En daarom praten we deze week in het kabinet over een brede antisemitisme-strategie, waar ik u na de ministerraad van vrijdag meer concreet over kan informeren. Maar het is zonneklaar dat veiligheid daar een heel belangrijk punt is. De Joodse gemeenschap in Nederland moet zich veilig weten. Dat moet het vertrekpunt zijn van alles wat ons nu te doen staat. En dan tot slot laat ik nog dit zeggen. We hebben hier in Nederland allemaal een verantwoordelijkheid. Hoe we de ontsporing van jongeren kunnen voorkomen. Dat we niet wegkijken, ook de ouders van deze kinderen niet. En dat we de verbinding en het land met elkaar blijven zoeken. En daarom wil ik ook graag in gesprek met andere religieuze en maatschappelijke organisaties. في هولندا منصب يسمى بمنصب وزير الدولة أو نائب الوزير. بنتكلم هنا تحديدا بقى عن نائب الوزير أو وزير الدولة اللي ماسك ما يسمى الهجرة والاندماج. الهجرة والاندماج ده يا جماعة لما حد بيجي على هولندا سواء جاي لاجئ أو جاي
مهاجر يشتغل أو يدرس، المفروض مطلوب منه بعض المعايير إن هو يحققها عشان يعني يستقر في هولندا ويستمر ويحصل فيما بعد على الإقامة الدائمة وبعدها بيحصل على الجنسية. يبقى الراجل ده تخصصه كده الأجانب المهاجرين اللاجئين، من ضمنهم بقى العرب والمسلمين اللي بيجوا إلى هولندا. قال إيه بقى؟ قال إن جزء كبير من شباب المسلمين لا يؤيد القيم والمعايير الهولندية. ويقصد يعني لو شرحنا الكلمات دي بطريقة أخرى يقول إن جزء كبير من شباب المسلمين لا يتفق ولا يقبل المعايير الهولندية كلها بشكل عام. طيب إيه بقى مشكلة في التصريح ده؟ عندنا في منظمة اسمها الK7، وده تحالف إقليمي بيضم مساجد ومنظمات إسلامية داخل هولندا، ردوا على التصريح ده. ردوا قالوا إيه؟ قالوا إن وزير الدولة للهجرة والاندماج تجاوز حدوده لما قال إن جزء كبير من الشباب المسلمين لا يؤيدون القيم والمعايير الهولندية، ووصفت المنظمة تصريحات وزير الدولة التي أدلى بها ردا على أعمال العنف في أمستردام الأسبوع الماضي بأنها سابقة لأوانها. سابقة لأوانها في إيه تحديدا؟ دلوقتي كل حاجة موجودة قدام الشرطة والمسؤولين والقضاء في هولندا، والمفروض هيتعمل تحقيق. التحقيق لسه نتيجته ما طلعتش، ليه انت بقى كمسؤول في الدولة تطلع تسبق التحقيق وتقول تصريح زي ده؟ ده ممكن يدي صورة سلبية للناس قبل ما نتيجة التحقيق تطلع اصلا. وده اللي اكدت عليه المنظمة بتاعة المساجد ديت، وقالت ينبغي انتظار نتائج تحقيق النيابة العامة الهولندية، ثم بعد ذلك ينبغي انتظار حكم المحكمة. بعد ما النيابة العامة تخلص ونروح على المحكمة والمحكمة تحكم في الموضوع كله بتاع جماهير الفريقية وبتاع المؤيدين لفلسطين والغزة، ساعتها بعد ما المحكمة تحكم نقدر بناء على حكم المحكمة اللي هو شيء قانوني نقدر ساعتها نقول مين اللي غلطان ومين اللي مش غلطان. والمنظمة كمان بتسأل نفسها وبتقول من غير الواضح كيف توصل وزير الدولة إلى استنتاجه بأن الشباب المسلمين لا يؤيدون بشكل كبير القيم والمعايير الهولندية. وأضافت وفقا لوزير الدولة يبدو أن العربية والإسلام يعتبران شيئا واحدا، في حين أن أغلبية المسلمين لا ينحدرون من أصول عربية. كل ده بتحاول المنظمة بيه تثبت أن وزير الدولة للهجرة والاندماج داخل هولندا أنه هو مخطئ. والنقطة اللي جاية ديت اللي هنختم بيها بخصوص القضية ديت نقطة مهمة جدا. ترى المنظمة، منظمة المساجد في هولندا، أن هناك انطباعا قويا بأن وزير الدولة يريد استغلال العنف في أمستردام لتصوير المسلمين على أنهم معادون لسامية وغير متكيفين، وقالت مثل هذا السلوك لا يليق بدولة ديمقراطية تحترم القانون والتي يفترض أن يخدمها وزير الدولة. المفروض إحنا دولة قانون، حضرتك كوزير دولة تخدم على القانون، تحترم القانون، تنتظر تحقيقات النيابة العامة الهولندية ومن بعدها حكم المحكمة، ما تروحش ترمي الزيت على النار زي ما بيقولوا، وزي ما بيقولوا بالهولندي ارمي الزيت على الأمواج عشان الهيجان بتاع الأمواج ده يهدى. وأكدت منظمة المساجد أنه يجب منع تفاقم العلاقات بين المجتمعات بسبب هذه الحوادث، وأضافت لدى المسؤولين واجب تهدئة الوضع وليس تأجيجه، وهذا ينطبق بشكل خاص على وزير الدولة الذي يتحمل مسؤولية تعزيز التماسك الاجتماعي. بما أنه هو وزير للاندماج فأنت بتساعد أي شخص أجنبي جاي مثلا من أي دولة أخرى ما عندهاش نفس القيم والمعايير والعادات والتقاليد والثقافة بتاع هولندا، أنت دورك تلاقي الطريقة الأفضل أنه هو يتكيف مع العادات ديت، مش أن أنت تطلع تتهمه أنه هو لا يقبل هذه المعايير. ده قصد المنظمة أو بحسب كلام المنظمة. واختتمت المنظمة تصريحاتها بأن وزير الدولة تخلى عن مسؤولياته في هذا الجانب. في للأسف أحداث شغب جديد حصلت في أمستردام وتحديدا امبارح. الموضوع ده يعني بعض الصحف الهولندية أرجعته إلى الاعتداء على سيدة في مظاهرة المفروض أنها محظورة. المظاهرات في مدينة أمستردام كانت محظورة لحد نهاية يوم الحد اللي هو أول امبارح، وتم تمديدها من جديد إلى يوم الخميس اللي هو نهاية الأسبوع. على الرغم من ذلك في ناس طلعت تتظاهر، وهندخل في التفاصيل بعد شوية ليه على الرغم أن التظاهر ممنوع طلعت الناس ديت، ومن ضمنهم هولنديين على فكرة مش أجانب أو عرب أو مؤيدين لفلسطين بس،
هنقول ليه هم طلعوا. السيدة اللي تم الاعتداء عليها في مظاهرة المفروض ان هي ممنوعة لان يوم الحد كان لازال الحظر ساري بسبب الاعتداء عليها بحسب الصحف الهولندية بيقولك حدثت اعمال شغب كتير واللي شفنا منها صور القاء العاب نارية وحرق ترام في ترام كده خط ترام تم حرقه وكمان تمت إصابة يعني العديد من الأشخاص ونقل إصابة واحدة إلى المستشفى نتيجة إلقاء ألعاب نارية. في ناشط يساري هولندي اللي انتوا شايفينه قدامكم في الصورة ده اسمه فرانك فاندرليندا قدم طلب للمحكمة. الطلب ده كان مستعجل قبل يومين بيعترض فيه على تمديد حظر المظاهرات في هولندا إلى يوم الحد. احنا قلنا ان حظر المظاهرات في مدينة امستردام كان معمول لحد يوم الحد ويوم الحد تم تمديده الى يوم الخميس. لما راح اعترض على التمديد الى يوم الحد القاضي اعطى بلدية امستردام الحق ان هي تمدده لحد يوم الحد وتم رفض طلب فرانك فاندرليندا. طيب فرانك راح كمان مرة عشان يعترض على موضوع تمديد الحظر الى يوم الخميس ورأيه ورأي محامي كان كالآتي. هو شايف ان عمدة امستردام عمدة بلدية امستردام والمسؤولين هناك مش هيقدروا يبرروا التمديد الجديد. التمديد الاولاني اللي هو لحد يوم الحد كان بسبب ان لسه في اعمال شغب والدليل على ذلك الاعمال اللي حصلت امبارح اللي هي يوم الاثنين. القاضي نظر القضية. المحامي بتاع السيد فرانك اللي هو الناشط اليساري ده قال لك لا ينبغي أن يظل حق موكلي في التظاهر مقيدا بأمر الطوارئ الذي تم تمديده أمس وأضاف يدخل أمر الطوارئ يومه السادس وهو يوم الثلاثاء اللي هو النهاردة إذا لم يتدخل القاضي فقد نبقى مع حظر التظاهر في هولندا أو في مدينة أمستردام آسف حتى أعياد الميلاد يعني بنتكلم لحد نهاية السنة المفروض أنه هيكون ممنوع التظاهر في مدينة أمستردام وطبعا ده بيشمل الناس اللي عايزين يتظاهروا لصالح فلسطين. وعلى عكس كل ده البلدية سمحت لفرانك بأنه هو يتظاهر ولكن بشرط ما يتظاهرش قدام مبنى المدينة أو البلدية اللي موجود فيه حاليا اجتماع بيناقش التطورات الأخيرة. ولكن قالوا له تقدر تروح تتظاهر في حتة تانية. هو كان عايز يتظاهر تحديدا في المبنى اللي هيجتمع فيه المسؤولين بتوع بلدية أمستردام اللي بانتماءاتهم الحزبية كلها. فالبلدية قالت له ماشي تظاهر على الرغم ان في حظر تظاهر بس هم اعطوله اذن انه يروح يتظاهر في مكان تاني اخر. تمام؟ القاضي هو كمان أيد الموضوع ده ممنوع ان هو يتظاهر قدام مبنى البلدية. وعلى الرغم ان القاضي اعطاه اذن ان هو يروح يتظاهر في المكان اللي حددته البلدية وما يتظاهرش قدام المبنى اللي فيه الاجتماع على الرغم من ذلك بعد ما القاضي يعني صدر قراره بدقائق معدودة يعني ظهر متظاهرين امام المبنى اللي ممنوع فيه التظاهر بقرار القاضي. نشطاء من ضمنهم ناشط هولندي رفض ان هو يعلن عن اسمه وهو مؤيد لفلسطين وقال امام المبنى بتاع بلدية امستردام في ظل وجود مكثف للشرطة كمان زي ما قلت لك ممنوع ان هم يروحوا هناك ولكن راحوا وفيما بعد انضم لهم فرانك. طيب البلدية لم تقم بما يكفي لحماية سكان امستردام. ده الناشط المؤيد لفلسطين الهولندي اللي تواجد في المظاهرة قدام مبنى البلدية اللي فيه الاجتماع العاجل بيقول البلدية لم تقم بما يكفي لحماية سكان امستردام وقال والآن فجأة يفرض حظر على التظاهرات ويتم تمديده حتى يوم الخميس. مش عاجبه اعمال الشغب اللي حصلت ومش عاجبه ان البلدية مع المسؤولين الاخرين الشرطة والنيابة العامة ما قدروش ان هم يحموا الناس وفي الاخير بيتم معاقبة الناس بحسب كلامه ان هم يمنعوا من حق التظاهر او ممارسة حرية حق التظاهر. في مفاجأة هنا ذكرتها رئيسة بلدية أمستردام. رئيسة بلدية أمستردام قالت إن كان في كوكتيل سام بما يخص الوقت بتاع مباراة أياكس ومكابي. بتقول كمان إن هي فكرت مع المثلث الأمني. المثلث الأمني ده يا جماعة هو عبارة عن الشرطة الهولندية في مدينة أمستردام، النيابة العامة الهولندية ورئيسة البلدية. التلاتة دول وعلى رأسهم طبعا رئيسة البلدية كانوا بيفكروا إن هم يلغوا المباراة لأن شافت كده زي ما قالت بحسب كلامها يعني كوكتيل سام ممكن يؤدي إلى مشاكل كبيرة ولكن التفكير في حظر المباراة ده لم تقم بتنفيذه لأنها لم تجد أي أساس قانوني لمنع المباراة. كان لازم يكون عندها سبب قانوني بناء عليه تمنع المباراة وياريتها كانت منعتها. ولم تقدم عمدة مدينة أمستردام في تقرير الحقائق أي معلومات جديدة حول العدد الإجمالي للاعتقالات حيث تم القبض على 62 شخص قبل وأثناء وبعد المباراة ويتضح أيضا أن 49 منهم من الـ 62 يقيمون في هولندا وعشرة
10 أشخاص من اللي اتقبض عليهم قادموا من إسرائيل، بالإضافة إلى ذلك تم القبض على 5 مشتبه بهم آخرين باستخدام لقطات من الكاميرات بتهمة ارتكاب أعمال عنف علنية في 5 إضافيين قبض عليهم من خلال يعني تفريغ محتوى الكاميرات. أضف إلى ذلك أن في 4 مشتبه بهم في ارتكاب أعمال العنف خلال المباراة بين أياكس ومكابي في أمستردام قيد الحبس الاحتياطي لمدة 14 يوم إضافية، وذلك بقرار من قاضي التحقيق في المحكمة، ولم يتضح بعد ما إذا كان من بين المعتقلين مشجعين لفريق مكابي، وذلك بحسب يعني أحد الصحف الهولندية. بالنسبة للمظاهرات اللي حصلت يوم الأحد واللي بسببها اندلعت أعمال عنف يوم الاثنين، لان في سيدة اعتدي عليها من قبل الشرطة، المظاهرات ديت كان فيها حوالي 50 واحد اتقبض عليهم، تم اخلاء سبيلهم كلهم بحسب متحدثة باسم الشرطة. اضف الى ذلك ان كان في 340 شخص تم نقلهم من مكان التظاهر عشان يبعدوهم يعني، ويتم الاستمرار في تطبيق الحظر. ما تنساش تعمل لايك للفيديو وتعمل شير وتشترك في القناة وتفعل الجرس، وانتظرونا في فيديوهات تانية جاية. سلام عليكم.